ڳالھ کراں، ناراض تاں نہ تھیسو؟ جیندیں اپݨی جائیداد ونڈݨ حرام ہے۔ ہݨ کئی ناراض تھی ڳئے۔ اے جیڑھے ٻڈھڑے بزرگ ٻیٹھے ہو، ݙتی ٻیٹھے ہو نا پتریں کوں؟ ݙتی ٻیٹھے ہو نا؟ شاباشی وے۔ ولا اڳوں کھلدے وی ہو۔ واہ، واہ، واہ۔ اپݨی جہنم مل گھدی ٻیٹھے ہو۔ مبارک ہووے۔ قبر کوں بٹھی بݨائی ٻیٹھے ہو، ٻیا تہاکوں کیا چاہیدا ہے؟ جیڑھا اپݨے پتریں کوں جیندیں ورثے ونڈ کے ݙتی ٻیٹھے نا، اوکوں نماز پڑھݨ دی کوئی ضرورت نہیں۔ او گھر ٻہے، اوکوں وہابی بݨݨ دی کوئی ضرورت نہیں۔ ایں اللہ دے قرآن پاک دی توہین کیتی ہے، رب دے فیصلے دی توہین کیتی ہے۔ رب نے جیڑھے ورثے بݨائے ہن، او ایندے مرݨ دے بعد بݨائے ہن سی۔ جیڑھا مرݨ توں بعد آلے ورثے تے قانون کوں اپݨے جیندیں پامال کرے، اوکوں آکھو تیݙا مسیت اچ آوݨ دا کوئی فائدہ کائنی۔ ڳٹے تے تاڑ ݙے چا۔ چلو شاباش، گیٹ آؤٹ۔ ونڈی اس ٻیٹھی۔ ہاں نکا، تیکوں 10 مرلے ݙیواں۔ ہاں تیکوں اتھے، ہاں ہاں، شریعت آہدی ہے جیندیں اپݨے ٻالیں کوں ونڈ سڳدئیں، ݙے سڳدئیں، لیکن 1/2 والی تقسیم دے تحت نہ۔ او تیݙے مرݨ دے بعد دی تقسیم ہے 1/2۔ جیندیں ݙیوݨ چاہسیں تے اپݨی جائیداد وچوں تریہائی ݙے، ݙے وی برابر تے دھیریں کوں وی برابر تے پتریں کوں وی برابر۔ 10 مرلے پتر کوں ݙیندا پئیں تے اوہے 10 دھی کوں وی ݙے، ساریاں کوں ݙے، بھاویں کہیں کوں ضرورت ہے نہ تے بھاویں نہیں۔ اساں ہر شے ݙتی، آہدے مولوی صاحب میں ہتھ کپی ٻیٹھاں، کیا کیتا ای؟ آہدے پتر کوں ݙتی ٻیٹھاں، ہݨ میکوں دوائی دے پیسے ہی نہیں ݙیندے۔ چنڳا کریندن تیݙے نال۔ توں شریعت دیاں دھجیاں اڑاویں، تیکوں دوائی دے پیسے ملن؟ وݙے وݙے لوگ ݙٹھن، ونڄ ݙیکھو سویرے ونڄائے پئے بہاولپور تساں، پٹوار خانے ونڄائے پئے، کچہری ونڄائے پئے، تہاکوں ایہو جیہاں ڈھیر ٻڈھڑے لبھسن۔ کیݙے آیا ودائیں؟ ناں کرواوݨ آیا وداں۔ او نکا ہا ہک شودا، میݙی خدمت وݙی کریندے، میں کہ اوکوں ݙیواں چا، بعد اچ اوترے لڑن نہ۔ اللہ دی ونڈ تے لڑسن، تیݙی ونڈ تے نہ لڑسن۔ لڑائی دی بنیاد تے آپ رکھدا پئیں۔ لڑائی دی بنیاد تے آپ رکھدا پئیں۔ اپݨے پتریں دے ڳچی اچ ڳلاویں تے آپ گھتیندا پئیں۔ توں نہ کریں، اے کݙاہیں لڑائی نہ ہوسی۔ میکوں اڄ فون آئے، کئی فون آندن۔ ہک بیچاری بی بی ساݙی رو پئی ہے، بھئی ابا ساݙا نا جیندیں اپݨے پتر کوں، ساݙے بھرا کوں ہر شے ݙتی ڳیا، اساں پٹیاں رہ ڳیاں ہاسے کائنا۔ آکھیس اساں جائیداد پیو ݙاݙے آلی غیر کوں کیوں ݙیوں؟ اوئے بزرگا، سب توں وݙی جائیداد ہے اپݨی دھی۔ اے جیݙی وݙی جائیداد دا ہتھ غیر کوں پکڑ ݙتئی، تے ول پچھوں رہ کیا ڳئے جیڑھا آہدیں غیر تک نمی ݙیندا؟ ٻیا کیا رہ ڳئے؟ دھی ݙتی ٻیٹھے، او غیر ہے۔ دھی ݙتی ٻیٹھے، عزت ݙتی ٻیٹھے، غیر ہے او۔ اوں آکھیا سئیں مولوی صاحب میں مسئلہ پچھدی ہاں، تے ہݨ ابا مر ڳئے، ابا مر ڳئے، بھراویں کوں آ جائیں او کٹیندن۔ تے ݙسو کیا کروں؟ میں اوکوں آکھیا، توں ہݨ کوشش کر، بݨدا کجھ نہیں، ابے کوں معاف کر ݙے، اللہ اوکوں بخش۔ رو پئی ہے، مسجد وچ ٻیٹھاں، جھوٹے بندے تے لعنت۔ رو پئی ہے۔ اوں آکھیا، تساں آہدے ہو معاف کر، ساݙا تاں دل آہدے اساں اوندی قبر تے ونڄ کے کھلے ماروں۔